layiri labadii midhee weyn anaa weynaan dhahay kadib markaan ciradaada laado ay dadkii waa ayaa waxaan cayuumanaas waaye maarta haddana khayr waaye haddana falli waaye haddana wax waaye ilaahay wax uu ku sii waayeni horta qisaan maqlay oo xaggaada ku saabsan mudoolna waxaan maqlay inaad tahay ninka ugu horreeyey ee gelmud isbaara dhigta ya oo isbaaradii ugu xumeed oo galmudug la dhigo ninka dhigtay kow inaa adiga ahayd oo haddana lagu soo tarxiilay oo inta lagu keenay oo xamar muqdisho dhexdeeda lagu keenay bilaad fil bilaad xamar lagu keenay waxaa lagaa soo tarxiilay galmudug maxaa ka jira taas horta waa iska sheeg dhan kale hadii looga fiirsana galmudugta inaan isbaara dhigana kuma nool isbaarada waxay kala tahay isbaaro qalbiga isbaaro gaalkaaga waxaa jirta wa laydhahdo isbaarada waa qalbiga ma jirta marka wax isbaaro laydhahda hadda kama jiraan mid qalbiga iyo xoogaa ka jirta iyadina hadda la dabar jaraya xamar laakiin isbaarada dunida ugu caqabada badan xamar ee ka jirta waa isbaaro aan xitaa lacag lagaa qaadani dhagaxa jidkii horyaalle xitaa lacag lagaa qaadi ma wax kasto aad samays maa lacag hataa xitaa lacag dhiibta lagaa wareejiyo waxawaaye midna nabadaa lagu dhowraa ammaan midna yani waxawaaye dadkaa lagu lugooynaa adinka tii oo lugooyada aad soo dhigaanaga dhamaatay halkaan dadka lugooyamaysanaayntan aniga haddii amnigeega la fiirsho qof sugan ama noqdo dhagax laga wareejiya ma la heli karo dhagax aan laba wareeji karnaa meesha la dhigay hadda kor waxaa la yidhi nin baa oday oo reer xamara oo caana reer baraadiri aa dhintay oday caanahu ahaa marxilhoreoday markuu dhintay dadkii waxay dhaheen dadkii hore maa isku imaadeen tasiidi ku jiraan nin reer murug waa iska socdaa socod mare a maxaa idinku dhacay waryaada tasiyanootaala walaalohebelaa naga dhintay wuxuu ku yidhi tasiidiyu iskala darsa toddobaad dhan uu la ooyayay meesha meesha sidau la ooyayay hal toddobaad asbuuc markuu dhammaaday tacsida iyaga asbuuc leh waay asbuuc markuu dhammaaday waxay dhaheen walaalka waa iska bixi kartaa subaxdaa waa iska bixi kartaa intii karaanka a toddoba maalin iyo toddoba haween aad nala oys alxamdulilaintii karaanka waa nala oys subaxdaa waa iska bixi kartaa walaalka markaasuu tag warbaxa dhahani leh lacagtan toddobada beri idin kula ooyo na siiyo toddoba beri baa waxaan sheegaya maahanwili isbaara midinka dhimaa xataa tacsii isbaarayag waxay dhaheen aan ku dhamayn waxay dhaheen xagoo kaletay tageen ay iisho lama boqol keen dad cidaan booyintooda xitaa besas ku rabaan lama boqol keen ay maana adna sidoo kaleeta sidiiyaa ninkii lubitaan babixiya wiisaan soo dara waa lasbaan iska soo dara ayaan kadiba waxaa dhintay masalan nin kaleeto sidoo kale dacaan asagoo taxsidiisi lagu jiro mid kaleto reer mudugu hotaacada yaa iska soo agmaray markaas wuxuu dhahay war maxaa idinku dhacay maanta markaas waxaas dhahay waa isfiirfiirsheen marka kana kiyaha imaada haldaan kiyaha imaada marka isfiirfiirsheen war maxaa idin ku dhacay kiina leh mogta walaalka wax ma nagu dhici waa iska baashaaloo haynaa subaxdaan waa iska baashaaloo haynaa haddiis indhaheenna ilinku aragtayna subaxdaana quraacda basbaaska u badna marka dadka muqdisho waxay ka maraysaa markii qarax dhaco ilan dowladdu waa uga daraysaa mogta waxay sameyn ayadaa bas waxay sii dul saaraysaa jid kalata qarax kasta jawaaba laga baxsha waa jid la xo marka hadda waxaa qasaba in oo
هذيك انا على شعب كاينه الدوله الثانيه واس كباشالو هنا قرح مدعين يا قرح مدعين ها واس كباشالو سين جيتك لو غير قلت هو الكاسر الحمر وايد وحال لحظي قلت الجريبين ترى هاي ها تعشيها كتعب صح مركا ناقه وحي كسو بحين تولو صح تعشي هبل هذه ها انتي اهبلوا انتي ما انت وحوي تعشي وين المطالة تعشي لس وين القادينا وبحنا عنك صح وحال صوصار سلي تي قلي ودو تي اوسيسي ودو تي سليب ودو صح تي يعني وحبوط استغو الصعودة صح مركي او قولي تعشي او تالي لو دوادي صح عالفا استوال شوري جيت وستيس سيف يعني اي ستين هيا قولي واقف صح تعشي واقف يا اوينت انو بلا باي ايه اوينت انو يا انو بلا بايو ايه تو اصبوت اي قديجة ايه مقو اني شالي اتعسيدي اهبلو سامو اوهاي ام اوهاي ام حبيبتي انا بلاوي صح هاد اليك وحواي هشو اسك سو سارة اوهيد انو بلاو دو صح ايه اوهيد ام مرسكو توتوبو هيا بريل ها اي خد اي سيت اي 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 حمار اوي واتر اذا نو فيري ويل ما كسينو واحنا مودد اديقا وقرب بنان تاي واسك لا فيو يو سا انا كوال حان حمالو هنا ما كسينو او انت نو بلاو هرتاين قبو يا انا كان وكاتب غوري هنا او انت صح وكاتب غوري هنا وكاتب جيني هنا هي مركاتيرا ها هو اكاتب هنا صح حميدي بلاوا هاي سو سعودي يا ابلو شلس بالولاي والله كل شلس بالولاي تعسيني اه ابلو عسل جوني يا ابني هو كلت والله رنت علي هو انساس ايه والله انا خشيت هذه تتكاسا كمتا هلا هاو اي نكانو نك اللي راه وحان وحان رياضي ها حلا واحد رياضي ادي ادي واحد ها هيا ريم وقتها هذه وعالي ريما هيا ما أروح على معقولة هالمرة كارا كريونة هيا حلو عن كريونة وعلي عبد إيش وعن كريونة أنا جو أي صعوبة هذي ريجل مدوك أو ريجل مدوك أو حاجة عنك عن أي بتاعه ها وري ريجل مدوك أو عن أو اللي يقانو ها هيا حاجة مرك أنا تولد يا مجال ده أيك بحدا أنا أغنين وحاجة صعب بحدا مجال أبو سمريبي قال كذي حاجة هذا متى يا حاجة ما قال لكن حاجة متى هي كصعب ترى هيا أنا وري رجل ولا رجل متى جوا ها وحاجة وتر ولا أنا وارد بنا وأنا يا وحاجة صعب حاجة أنا معنا ري ري تاي ري وحاجة مكت ري وحاجة ري ري وحاجة ها وأقول ري أنا يا وحاجة هذا ما يا وحاجة وحاجة الله يا أنا وحاجة ولا أنا وارد رجل متى هاي ذو عنك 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 سوسي حبيبي هو يابا ها وهي يلعبو ها ونبغي نولع ديشو ايه شا كان سوسي وفي عمري هيا قال كايوا اللي قصروا يحفلين هيا كان حلفان نقال لها نعم المشرحين في كلمه وسواعي ها دورتش يقولوا باخر منها قال لك انت دورتش كم نقال لها روتوت يا روتوت وي انسنا سواعي سمعناها انسنا وياشي ها اي سواعي ها قالوا يعرف كأنه مصابين كل من جزء من هذا طارش مقابر من عاريلي هم تابوا أيكن يا كلهم تابوا سبب كلهم تابوا أيلا واحد هذا ما يا ما يا ما أنت صار هو تبيدا سيدك يعني سيد الله وعي شرف الله وعي هذه كرامة الله وعي وريقه يعني كم مئة في رجل منه واللي أنا بواحد على كذا كسو بربارتي ها اللي يقانوا وعي صح ما كسينه مركه وحواية إنه يعني ماشي يعني ما رح وين في أي نوع نغطه حتى واسكه بنعمة هنو ييرتو هنو هذا مر بلا يوم قاعد تبيه دي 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 ريني ما بديده ها واحد إلى إلى لا واحد تري أنا كم واحد تري ري ري دي صار صار أكو تيرس ما حد تعبان مر كاسة واحد تري أنا واحد أكو تير يوم كذي واحد تري تتكان استشرع أيوة نلاقي هلا ترتر ها ترتر واحد تري واحد تري كل من دم تقول يقتل ولا يسوي كلش
خو انا غنيت بلا ما تتمي تقول كلمه تنبابي دمبي لا تتمي او فيديا ادهش انا دمبي مقلي ها ولا كلمه تنبابي حق وين يا ايده لما قرد قرد لحظه هواي ستور بس انا شرح دمبي ولا لا سبب حتى عاد مو اهلين ها حل مذوق يا هذه قدود الايو ايو وحي لحالهن يعني فعلا اكل كذا يا عبد ملح ويني كوفة بيضة الكسرة او حالي يري لبدا مشرحة مراكن تلس وشرحة اسمها السيارة ها كيف دوران لها اي مرساج بو يردها انا قا حال من لبكة بوضة وزد تجوز مت انا ندور طبع معنى اي سمين بيس اي كمان انت طبع معنى لبدا دو ولبكة بوضة مراكن عمل ها مركة واحد تروي واحد تذكر ويا دنبي انا قا دنبي كلا دوران مصر مين صح اي سيدا تلس لبس كده اي كلام بكي واحد يقول لي بتقول كي عارف شيء عاد غاتا أردي إيه أي شيء ها عاد غاتا أرد كذي ها أنت لك كي يقول لي مركات ما يعرف ولا أرد تطلع معاود حق بس أنا بدي أنا لا مشرح أنا بدي أنا لا أنا لسه كم إنجليش كيف بس أرد ما بدأ ها أرد كي هذا إنجليش بس إيش لا أي شيء ها أرد كذي واحد ها عاد غاتا واحد لك شيء هاي أرد عاد غاتا ها عاد غاتا واحد وين ها هاي مركا لبعض الناس ما يشكي جيرت الصحة هوري أنا واسف حمد أمر قاسي هوري تكسب بوضاني فاي ها هوري تكسب بوضاني